کتنا عظیم تر ہے قربانی حسین دی، بچپن حسین دا، جوانی حسین دی۔ اتنا سوہݨا تاں ہا بی بی فاطمہ دا لال، چمدے رسول پاک پیشانی حسین دی۔ ابوبکر ہمچو کعبہ، عمر در طواف اوست، عثمان آب زمزم، علی حج اکبر است۔ اللہ اللہ، سرکار دو عالم، نور مجسم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی مقدس ذات دے غلامو، اللہ دی مرضی ہے، کہیں کوں ݙے تے ازمیندے اتے کہیں کنوں گھن تے ازمیندے۔ ہر شے دا مالک، علیٰ کل شیء قدیر اللہ ہے، اوندی مرضی ہے، کہیں کوں ݙیوے تے ول ازمائش کرے، کہیں کنوں گھن تے ازمائش کرے۔ حضرات، ایویں نمرود کوں اللہ نے روئے زمین دا اقتدار ݙتا ہئی، حکومت ݙتی ہئی، لیکن او ظالم اقتدار دے ہوس دے اندر غرہ تھی ڳیا، دولت دے نشے چ مست تھی ڳیا، رب کوں وی بھل چکا ہا۔ جیویں تساں سیاݨے بندے آہدے وے، بندہ چنڳا او ہوندے جیڑھا اوقات ہی نہ بھلے، رب دی ذات ہی نہ بھلے۔ اے اوقات بھل ڳیا، خدائی دعویٰ کر ٻیٹھا۔ اللہ اکبر، آئن گمراہی دا دور دورہ ہئی۔ ایں نمرود دے تختے الٹاوݨ کیتے اللہ نے اپݨے یار، اپݨے پیغمبر جناب سیدنا حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرمایا۔ حضرات گرامی، ایک قوم نمرود تے اوندی قوم مختلف بیمار اچ مبتلا ہن۔ اساں شکر پڑھوں، مالک دا احسان ہے کہ اللہ ساکوں شرک توں بچائے۔ اچی آمین آکھو، الحمدللہ آکھو۔ اللہ اکبر، شرک دے مختلف بیمار اچ مبتلا۔ کجھ بندے سورج دی پوجا کریندے ہن، کوئی چندر دی پوجا کریندے ہن، کوئی ستاریاں دی پوجا کریندے ہن، کوئی پتھراں دے بت بݨائی کھڑے ہن، انہیں دی پوجا پاٹ کریندے ہن۔ مختلف بیماریاں، عین گمراہی دے دور دورے وچ اللہ نے اپݨے یار خلیل اللہ کوں مبعوث فرمائے۔ نبی سوہݨے ہوندے، اللہ دے نبی دے حسن دی کیا بات ہے، تے جیڑھا ہووے رب دا خلیل۔ جناب پیغمبر اسلام سیدنا حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی ذات، پیغمبر خدا، کیونکہ نبی دا ہر قدم تبلیغ ہوندے، امر ربی ہوندے۔ اللہ دے امر دے تحت نبی اٹھدے، ٻہندے، الیندے۔ قوم کٹھی تھئی کھڑی ہئی، مجمع لڳا ہویا ہئی۔ اڄ اساں پتر کوں سچ نہیں آکھ سڳدے، پر جیڑھے رب دے یار ہن، او کہیں کنوں نہیں ݙردے، اللہ دی ذات کنوں ݙردن۔ نبی اعلان کیتے، آکھو تو اعلان قرآن چ، تیکوں سݨاواں چا، سارے آمین آکھو۔ فرمایا، قال لقد كنتم أنتم وآباؤكم في ضلال مبين۔ اللہ دے نبی اعلان کیتے، او میری قوم دے لوگو، تہاکوں وی تے تہاݙے پیو ݙاݙے کوں وی میں کھلی گمراہی اچ ݙیہداں۔ تساں ہی گمراہ وے، تہاݙا پیو ݙاݙا ہی گمراہ ہے۔ رستے کنوں ہٹے ہوئے وے، بھٹکے ہوئے وے۔ نویں ڳالھ جیلے آوے، بندے حیران تاں تھیندن، تے جے تک توقع نہ ہووے، یار، ساکوں کوئی الاوݨ والا ہے کوئی ساݙے سامݨے، تے ول بندہ الا پووے، بندے کوں حیرت تاں تھیندی، یار، اے کل دے ݙیہاڑے یتیم پلے۔ اللہ اکبر، نوجوان ہے، حالی جوانی دیاں بہاراں نہیں سی ݙٹھیاں۔ اللہ ڄاݨے اے جیڑھی وݙی ڳالھ کر ݙتی ہے، چھوٹی موٹی ڳالھ نہیں، ساکوں وی نال ساݙے پیو ݙاݙے کوں گمراہ سݙ چھوڑیس۔ چلو ساݙے اتے ڳالھ کرے ہا، ساݙے پیو ݙاݙے تے ڳالھ نہ کرے ہا، وݙی ڳالھ کر ݙتی اس۔ قوم حیران ہے، یکی قوم نبی دا چہرہ تکیندی کھڑی ہے، ہک ٻئے دے کنے لڳ تے آہدن، یار، جوان دی ڳالھ اچ بڑی پاور ہے۔ نبی دے پاورے کائنی ہوندے، نبی پاور والے ہوندے۔ نبی دی ڳالھ اچ بڑی پاور ہوندی ہے۔ قوم آہدی ہے، حیرانگی دی ڳالھ ہے، اڄ تک تاں کہیں جرات نہیں کیتی ایہو جئی گفتگو کرݨ دی، لیکن جوان بلا خوف خطر، جیندے چہرے دے اتے کوئی پریشانی دے آثار ہی کائے نہیں۔ أأنت من اللاعبين، اے ساݙے نال ہی مذاق کریندیں۔ کوئی ڳالھ دا ثبوت ہی ہے، کوئی دلیل ہی ہے؟ پڑھدا ٻیٹھا، تساں پچھ گھنو مولوی صاحب پڑھے جو ایندی دلیل ہی ہے یا کائنا؟ نبی دی ذات دے غلامو، قوم آہدی ہے خلیل ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھی ڳالھ کر ݙتی ہے، ساکوں گمراہ سݙ چھوڑئی، ساݙے پیو ݙاݙے کوں گمراہ سݙ چھوڑئی۔ کوئی سچی دلیل ہی ہے؟ أم أنت من اللاعبين، یا ساݙے نال ہی مذاق کریندیں، دل لڳی دیاں ڳالھیں کریندیں۔ نبی فرمائے، قوم دے لوگو، میں مذاق کرݨ نہیں آیا۔ اے میں مذاق کرݨ نہیں آیا، میں چہیدا کرݨ نہیں آیا، تہاݙے رسم و رواج مٹاوݨ آیا۔ اے بتیں کنوں بچا تے ہکے رب نال تہاݙا تعلق جوڑاوݨ آیا۔ میں مذاق نہیں کریندا۔ آؤ تہاکوں دلیل ݙیواں، میری ہر ڳالھ دلیل نال ہوسی۔ اللہ دے نبی دلیل ݙتی ہے، دلیل اللہ دا قرآن ہے۔ ڳالھ خلیل اللہ دی ہئی، اللہ کوں مٹھی لڳی ہے، اوہا ڳالھ حبیب اللہ دے سینے تے اللہ نازل کر چھوڑی ہے۔ اڄ پڑھدے ہی ٻیٹھے ہیں، سݨدے ہی ٻیٹھے ہیں۔ نبی جواب ݙتے، سݨو، فرمایا، قال بل ربكم رب السماوات والأرض الذي فطرهن وأنا على ذلكم من الشاهدين۔ اللہ کرے سلامت رہے، فیاض بھائی سلامت رہے۔ اللہ دے نبی فرماندے نے، لوگو، قال بل ربكم، رب تہاݙا ہی ہے۔ رب السماوات والأرض، جیڑھا آسمانیں دا رب ہے، جیڑھا زمینیں دا رب ہے۔ میرا رب وی اوہو ہے، تہاݙا رب وی اوہو ہے۔ اے پتھر دے خدا جیڑھے بݨائی کھڑے وے، انہاں کوں خود تساں بݨا کے، انہاں دے خالق تساں تھی کے، ول انہاں کوں تساں اپݨا خالق سمجھی کھڑو، اپݨا معبود سمجھی کھڑو۔ اے رب نہیں، رب او ہے جیں بغیر ستون دے اے جیڑھے آسمان دی چھت کھڑا چھوڑی ہے، بغیر کھمبے دے، بغیر گاڈر ٹیئر دے اے جیڑھی چھت اللہ ساݙے تے رکھ چھوڑی ہے۔ جیں اتنا زمیناں بݨائن، زمینیں دے اندر اللہ باغات سب ݙتن، فروٹ ݙتن، رنگ کئیں بھرین، اے مٹھاس کئیں بھرین، زمین ہکا ہے، فروٹیں دے رنگ وکھرن، ذائقے۔ زمین و آسمان بݨائے، میں ہیں واسطے تہاکوں دعوت ݙیناں، میں ایں ڳالھ دی گواہی ݙیناں کہ اللہ ہک ہے، تساں اللہ کوں ہک۔ پیغمبر خدا جنہیں اعلان کیتے، اڄ میں پڑھدا ٻیٹھاں، تہاکوں چس آئی ٻیٹھی ہے تے پتہ نہیں، میکوں اپݨے کرداراں دا پتہ ہے۔ اللہ کرے تساں نیک لوگ جیویں سݨیندے، اللہ ساکوں عمل دی توفیق ݙیوے۔ اللہ کرے جو تہاکوں گفتگو سݨاوݨ، آپ ہی تے اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ ہݨ رب دے یار ملدن قسمت دے اتے، تے تساں چنڳے لوگ ہووے، والی قرآن دی قدر ہی کریندے ہو تے چس نال سݨ کے سبحان اللہ ہی الیندے وے۔ اللہ سارے کوں سلامت رکھے۔ حضرات، پر جڑا نبی دی تقریر ہوسی، گفتگو اللہ دے یار دی ہوسی۔ سڄݨ ہک ہی تاں نہیں، یکی قوم دا ٻچہ ٻچہ دشمن ہے۔ لوگ پتھر مارے نا۔ اللہ دا نبی جناب سیدنا نوح علیہ الصلوٰۃ والسلام 950 سال قوم کوں سݙیندے ہن، لوگ پتھر مارے نا، اتنا پتھر مریندے ہن، نبی پتھراں دے وچ لک ونڄے ہا، جسم لہو لہان ہووے ہا، ول وی نبی اعلان۔ آخر کار اللہ دے نبی فریاد کیتی، رب دا قرآن ہے، آکھو تاں برکت کیتے سݨاواں چا۔ فرمایا، قال رب إني دعوت قومي ليلا ونهارا فلم يزدهم دعائي، فلم يزدهم دعائي إلا فرارا۔ اللہ دے نبی عرض کیتی، میرا مالکا، إني دعوت قومي، میں قوم کوں سݙیندا رہیا، دعوت ݙیندا رہیا، تیری طرف سݙیندا رہیا، ليلا ونهارا، رات دا ہی سݙیندا ہم، ݙینہہ دا ہی سݙیندا ہم، دعوت ݙیندا رہیا، فلم يزدهم دعائي إلا فرارا، میں تیری طرف سݙیندا ہم، اے شیطان جو بھڄ۔